سبعي نسوي تخمر له ندقو خمر له على እግዚአብሔር አብ ገዛ ወለድና ማንታይ ለሚመስሉ በወርቅ እንተአምነስ ብጨርቅ ፈትኑ ሺህ ኮነ ሚሊዮን ኮነ ቢሊዮን ኮነ ትሪሊዮን ኮነ ብዙ ይብስሩ አስዳግም መጻት ታይብለና ንዘይ ፍረና ሰዋት አንተ خፉ ንምንታይ ኳን ክልተ ሰለስተ ደኳይም ነገር ካን ታተ ማሃርካ ያቃለ እግዚአብሔርስ ንክልተ ሰለስተ ደኳይም ነገር ካን ነርካ ዘለታኒ እሽተይ መንያ ታዕድሜና እያ ዕድሜና ንእሽተያ تبزي حكو كام سبعة كام ثمانية يتوزحن 7 وي 8 بسم الله والد ومنفس قدوس هذا أملاك زخوركم ناي እግዚአብሔር ቤተሰብ ሰላም እግዚአብሔር ምስኩልሃና ይሁን እንዳዋል ኩሎም ማዓንቲ ብናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ብዛዕባ ገብርሄ ቃል እግዚአብሔር ከቀርብየ ንዓይ ተዛራባ አንደበት እንዲሁ ሆሙ ድማን ኩላና سمع أذن البونا نخبرنا نا إخزيابير قدس فؤادي خلنا أنت روحهن أمونن مجلجلي بني إشتي تأمين كأخمو بوزح خامنك كأي وإنجيل ماتيوس معرف إسران حمشتن كاو قصري إسران حدن يركب سلا قالوا إخزيابير أملخنا توارخ أنت مسكنا يخون لما أنتي بوتي ناي قدس ياريد زي ما مسرت شاد شاي زخون سومون غورهير يناص احنا زلنا زورد قدس مكراب مصاغو دبر زيت نايزي اتوم تنتناتات ابز حلفه مدوزي 300 مليون دقربه صنيحيمو لما انت دما بزعوات شاد شاي سومون غورهير انت امون مغلغلي انت رورون امونن مغلغلي بنيشتي تامين كاخمو اب لعل بزح كشمكاي وإنجيل ماتيوس معرف إسران حمشتن كاو قصر إسران حدن نزق على زي التزاربة قويتانا أملخنا إيسوس كريستوسيو نزق على السمع دما حوارياتيوم قدم كولون معرف إسران روعتنا ماتيوس انجل معرف إسران روعتن كوم دما وزم معرف إسران حمشتن بزعا مصاعتو تناغيرو نيرو ويتا معازي خاخت مص معازي خانه ز عالم زيات حلف ايلم كحتو خلو بزعا مصات زرزر بيلو ام معرف اسران روعتن كم اون ام معرف اسران حمشن بزعا حمشته طبኛታት ደናግልን አያሽ ደናግልን ድሕር ምትንታኑ እዚ ናይ መጨረሻ ምሳሌ ካፍቶም ጎይታና ዛሮም ኖር ናይ መጨረሻ ምሳሌ ብምሳሌ አስተማሮም አንተ አሙን ጎይታ አንተ አሙን ሩህሩህን አገልጋሊ بنيشتي تأمين كأخمو أو لعل بزح كأمنك كأي زويل قال زتزاربه هذا قويتا أيو أفتم السالية زقاربه قويتا نزق على زي السمع زلل ما أمون مجلجلي روحهن أمون مجلجلي نزم السالية زي السمع زلله هوارياتيوم نزم السالية زي زمسلة قويتان أملخنا إيسوس كريستوسي قويتان إيسوس كريستوس ناوز مدر المسيو كاستمر كله كافتن زستمرن حدا مع التفتة دورة زي تخوينا إذا سعو تاريخ نركب كام معرف 14 خنجمر لنا وإنجيل ماتيوس معرف إسران حمشن كاو قصري 14 اسكاو قصر 30 زرزيرنا خن رئاسنا خن بزع غورهير منغس سمايات حدا غويتا ني اغلغلتو بزهوم مكليت تمثل يلي جمره از غويتا ناورحق كغيش دليمو نسلسته اغلغلتو صوعم نتحد أقل صويعو حمشت مكليت وهاو حمش مكليت بالله قرشي مالتيو غنزبيو ان كازن حمشت مكليت زياتنمو اترف نغيدك اتريفكا صنحني يبلو نتخال اي صويع دما خلت مكليتيو اتريفكا نغيدكا صنحني دحرك قبلك نتي سالساي أقلقالي حنت مكليتيو ازي سالساي مغلغلايو زا مكليت حيزو سلستي امي خدك اوتو غويتا ناورحو غيشه إذا سلست أقلقلتي كواتم حدا اتبع الحمشته نتن حمشته زنرا مكنيت لعلي تحت يوريدو شاكيلو حمشته تريفو عسرته جبرن اتخال أوايون نتن كلتا زنرا مكنيت شاكيلو صارحو لعلي تحت وريدو لعليو تحت وريدو حمش كلت أتريفو تقلال 4 يخونالو تبع الحدا مكنيت جين إذا قويتا يشكانيو زي زرقو زعصد زي بتونو زسبسب سلازخان من الوقت ليبا موصيو نزا مكلت زي اسريقني تتفقت ندحر ابي الله خبلن سلازخان يلو مريت كعيتو قبرا دحرتو السنه معلتي زي غويتا كافتو غيش وزنر رحق منقدي يملس سلستي ما قلقلتي قرو
تبعال 5 مكليت ጎይታይ ታዛሃብካኒ 5 مكليت لعل تحتي له نجيله أتريفح 5 وسخ إنه 10 يولو تقويت هذا ما نزي أمونا أنت روحهن أمونن مجلجلي نزل 5 زنرا أتريفك 5 سلازة نحخلي بنيش تيتا أمين كأخمو بعوي خأمنك أي نامناي قويتو تحقواس بوتا وصدوه ألم تبعال كلتا مكليت دماغ أربع قويتاي كلتا مكليت يمكن نيركا نزن كلتا مكليت كلتا وسيخة أتريفا روعة جيريين اللهم انكايولو إذا قويتا دم أمسكون أنت روحهن كونعن تأمانن مجلجلي لعل تحتي الكاس لازم رفكا نعخا بنيشتي أمينك أيمو بعوي خأمنك أيولا وصدوه نامناي قويتا تحقواس بوتا وصدوه تسال سواي مجلجلي مسا ويد ما تجلجلي مسمو قويتاي حانت مجليتي وكان نيركا يخون دا أمر نسخا زي زرع خيوت عصد زي وتنكا يتحفز مخانكا يتشكان قويتا مخانكا سلز فلت أمريت قويتا غيرياني رمو انكاب زي أني تولو تقويتا وقصو أنت هوكوي دكاما باريا نخالي إيوكا دوكا نقيدو خطر فول زنيرا نمنتا يتقورا صدوه نافت سألمات بوتا نام دقو صوه ولهم مالتي تازنورت حنت مقليت لما نتبع على 10 هاو 5 نيرانو 5 تريفو 10 زغيرن امنا قلقالي نعوها وبله لازم قويتا نزوم اقلقلت زياتهم نناتم ازي مثالي قويتانا ኢየሱስ ክርስቶስ ዝመስሎ ምሳሌ እዩ ትርጓሜ አለው እዩ ሃሌሉያ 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 መኑ እቱ ገብርኄር ወምእመን ዘይረክቦ እግዚኡ በምግባረ ሰናይ ወይሰይሞ ዲበ ብዙ ንዋዩ ካይበይ ቤሎ እግዚአብሔር ገብርኄር ወምእመን ዘበውሁድ ምእመነ ኮንከ ዲበ ብዙኅ ሰይመከ ባእ ውስተ ፍስሓሁ ለእግዚእከ ቅዱስ ያሬድ መዝሙር ኢሉ ኣብዚ ደረሶ ካብዚኣ ካብዛ ነውጓዓ ዘለና ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 25 ካብ ቁፅሪ 14 እስካብ 30 ዘላ ናይ ገብርኄር መዝሙር ኣብ ሰሙን እዚ ኣብ ናይ ሰንበት ናይ ገብርኄር መዝሙር ዝዝመር ሊቃውንቲ ኣብ ቤተ ክርስቲያን ብዜማ ብዝማሜ ገይሮም ነዚ ቃል እግዚአብሔር የውፅሕዎ ብምልእታታት ተዛረኽዋ ታሪክ ብግእዝ ኣብዚኣ ሰፊራ ኣላ እዚ ክሪኦ ከለና ክንትርጉሞ ዘኸለና ጎይታ ዝተባሃለ እግዚአብሔር በዓሉ ኢየሱስ ክርስቶስ እዩ ጎይታ ናብ ርሑቕ ቦታ ክጎይሽ ደለየ ክበሃል ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ زورد رئينا ينيرنا كاف سمايا سمايات ورد نتو طفي إذنار آدم نخعتين كاف سمايا سمايات وردو أستميرو تساقيلون علم عالحين واعي كسكال كقرف مكرخ قبالي موسي نسامع ناور حقبوت عزبهالو ناو سامعيو لحار قويتانا أيس كرسوس تساقيلو مويتو أفسلست معالت السيو 4 معالت نسامع عرقب ناو كال قيش زبهالو نسامع عرقولو داقنك مصيو እዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዳግም መጽዩ ፍርድ ኽብዩን ኩላህና ንናይ ስራሕና ኽበና እዩ እዞም ሰለስተ መገልገልቲ ነቲ 5 መክሊት ነቲ 2 ነቲ 1 ወሃቦም እዞም መገልገልቲ ሰለስተ መገልገልቲ ዝወሃብ ዘሎ ሊቃውንተ ቤተ ክርስቲያን አንድም እንዳሉ ብዝተፈላለየ መንገዲ ተርጉሞሞ ዘሎ ሓደ በዓል 5 ዝተባሃለ ነብይ ሙሴ እዩ 5 ኦሪት ተቐቢሉ እግዚአብሔር ገሊጽሉ 5 ኦሪት ጽሒፉ 10 ትእዛዛቱ ነው ዚና ነረኸን ሙሴ አስተምሂሩ መሪሑ ሰባት መሪሑን እስራኤላውያን ሕግ ነጊሩ በዓል 2 ዝተባሃለ ድማ ጴጥሮስ እዩ ጴጥሮስ ሐዋርያ ክልተ መክሊት ዝበሃለ ዘሎ ቡሊን ሐዲስን ሐዋርያት ቡሊን ሐዲስን የምሰው ይኹም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ጴጥሮስ ን3000 ሰባት ቡሊን ሐዲስን ይሰው ይኹም ቡሊ መጀመሪያ እንታይ ይበል ጎይታይ ከምዚ ወለ ጸላእትኻ እግሪ እስካ መርገጽ እግርኻ
ክገዝኦም እየ በሎ ጎይታ ይዝብሎ ዘሎ ተሓደ ጎይታ እግዚኣብሔር ኣብ ሓደ ወልዲ እዩ ዳዊት ጎይታይ ንጎይታ ኢሉ ሚስጥር ተዛሪቡ ነይሩ ስጋይ ኣብ መቃብረ ይውስውስን ኢሉ ነይሩ ዳዊት ናይ ዳዊት ስጋ እኮ መቃብር በስዊሱ እዩ ኣብ ስጋይ ኣብ መቃብረ ይውስውስ ዝበሃል ጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ናይ ኢየሱስ ክርስቶስ መቃብር ኣብ መቃብር ከም ዘይውስውስ ከምኡ እንዳለን ስለዚ ትሰቀልኩሞ ኢየሱስ ክርስቶስ ተወሲኡ ኢሉ ሓድሽ ኪዳን ይሰብከሎም ነይሩ ብሉይን ሓዲስን ሐዋርያት ብምሎም ብሉይን ሓዲስን ሰቢኾም እዮም እቲ በዓል ሓደ መክሊት ዝተባሃለ ግን ይሁዳ እዩ ይሁዳ ካብ 12 ሐዋርያት ሓደ ኮይኑ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኸቲልዎ ነይሩ ወንጀል ተማሂሩ ነይሩ ግን እዩ ታ መክሊት እቲ ሰብኣይ ከምቲ ዝቐራ ይሁዳ ንሰብ ተስተምህረላ ብትዕቢትን ብናይ ገንዘብ ፍቅርን ተታሊሉ ታ መክሊት ደፊንዋ ብሓመድ ደፊንዋ ማለት ብትዕቢትን በአፍቅሮተ ንዋይን ደፊንዋ ከንቱ ቆርዩ ስለዚ እግዚአብሔር አምላኽና ከምዚ ገይሩ ንናቶም ሂቦም ንሙሴ ንጴጥሮስ ሰማያዊ ጸጋ ረኺቦም ኣብ ገነት ኣሎም ይሁዳ ግን ዋግኡ ረኺቡ ኺደው ጽወ ናብ ጸልማት ክበሃል ከሎ ናብ ጸላም ናብ ፍርዲ ናብ ሲኦል ይኸውን ዘሎ እቲ ካልኣዋይ በዓል 5 መክሊት ዝተባሃለ ብደንብ ተማሂሩ ቃል እግዚአብሔር ተማሂሩ ንሰባት ዘስተምህር ንዋዕሉ ተለዊጡ ንሰብ ዝልውጥ ከም ጴጥሮስ ንቀለሜንጦስ ኣምሂርዎ ንዋዕሉ ካብ ጎይታ ተማሂሩ ንቀለሜንጦስ ኣምሂርዎ ጳውሎስ ንበርናባስ ንዋዕሉ ተማሂሩ ጳውሎስ ንበርናባስ ንጢሞቴዎስ ኣስተምሂርዎም እዩ ጳውሎስ ንጢሞቴዎስ ብደንብ ገይሩ ቆሪጹ ኣውጽይዎ እዩ ብዙሓት መምህራን እውን ከምኡ ተበዓል ሓደ ዝተባሃለ ግን ቃል እግዚአብሔር ተማሂሩ ወንጀል ተማሂሩ ንሰባት ዘየስተምህር እዚ ድማ ዋጋ ይረክብ ጸጋ ይረክብ ብሳልሳይ ገጽ በዓል 5 ዝበሃል ሊቀ ጳጳስ እዩ ጳጳስ 5 ተዋሃቦ ጸጋታት ኣለዉ ሓደ ኣኑሮ ተእድየ ካይዳ ብልዕሊ ጳጳስ ይሸይም ካልኣይ ኣኑሮ ኣብ ሲመተ ካህን ይሸይም ሳልሳይ ዲያቆን ይሸይም ራብዓይ የጥምቕ ሓምሻይ የቁሩ ካልኦት እውን ኣለዉ ኑዛዜ የስተምህር እዚኣቶም ናይ ጳጳስ ብ5 ይምስልዎ ኣለዉ ማለት እዩ እቶም ክልተ እውን ከም ዘለዎ ኮይኖም በዓል 2 ዝተባሃለ ካህን እዩ ካህን ክልተ ኣለዉ ሓደ የጥምቕ እዩ ካልኣይ ድማ የቁሩ እዩ ኣብኡ ከለውን ኑዛዜ የስተምህር እዩ እቶም ኣቦታትና ግን ክትርጉሙ ከለዉ ካህን ይብልዎ በዓል 2 ስለዚ ኣቦታትና ጳጳሳት ሊቀ ጳጳሳት ዝተዋሃቦም ስልጣን ተጠቂሞም ንዓለም ብስብከት መሊኦም ካህናት እንዳሸሙ ዲያቆናት እንዳሸሙ እናስተምህሩ ቤተ ክርስቲያን እንዳምሆሩ ብዙሕ ጸጋ ነቲ እግዚአብሔር ዝሃቦም ጸጋ ተጠቂሞም ብዙሕ ኣፍርዮም እዮም ካህናት እውን ኔና ክርስቲያን እኮ ብሙላእና መንዲ የጥምቁና ካህናት ጳጳሳት ከ የጥምቁምና እዞም ካህናት እዚኣቶም እናስተምህሩ ታስተማሃርዋ ዝረኽዋ ቃል እግዚአብሔር ዝሃቦም ክህነት ተጠቂሞም ብዙሕ ኣፍርዮም ስለዚ ዋግኦም ክረኽቡ እዮም እግዚአብሔር ድማ ዋግኦም ብሰማይ ይህቦም ኣሎ ማለት እዩ በዓል ሓደ ተባሃለ ዲያቆን እዩ ናይ ዲያቆን ስራሕ ሓንቲ እያ ምልእኣኽ እያ እቲ ናይ እግዚአብሔር ተልእኾ ካብቶም ካህናት እናተቐበለ ንምእማናን የቕርብ ዝጥምቑ እንተልዮም ንሱ እዩ ዘቕርቦም ዝቐርቡ እንተልዩ ንሱ ሓጋዚ ኮይኑ ንካህን ታይዳ እያ እታ ሓንቲ መክሊት ዝደፈና እቲ ህኩይ ባርያ ሓደ ዲያቆን መጀመርያ ክቅድስ ከሎ ከገልግል ከሎ ትሕት ኢሉ ይመፅሞ ድሓር ትዕቢት ተወሲኹሉ እታ ወርቂ ይደፍና ኣለ ብትዕቢት ክህልወና የብሉን ብሳልሳይ ደረጃ ሊቃ እዚኣ ኢልና ኣለና ማለት እዩ ታራብዒቲ 5 ዝተባሃላ እምነት ሓንቲ እምነት ኢልና ኣለና ካልኣይ ድማ ምሕረት ሳልሳይ ተሓጓስ ራብዓይ ድማ ተስፋ እምነት ተሓጓስ ምሕረት ትዕግስቲ ተስፋ ሓደ ክርስቲያን ዝበሃል እምነት ኩሉ ኣለዎ ምስቲ እምነት ግን ተሓጓስ ክውስኸሉ ከሎ ምስቲ ተሓጓስ ድማ ምሕረት ክውስኸሉ ከሎ መሓሪ ክኸውን ከሎ ይቕረ ባሃሊ ክኸውን ከሎ መንእሰይ ድማ ክዕገዝ ከሎ ፈተና ክገጥሞ ከሎ እንድሕር ተዓጊሱ ተስፋ እንተልዩ ፍጹም ይበሃል እዚ ፍጹም ኮይኑ እቲ እግዚአብሔር ዝሃቦ ጸጋ ተጠቂሙ ንባዕሉ ኮይኑ ንብዙሕ የትርፍ እግዚአብሔር ክመጽእ ከሎ ድማ ፍርዲ ይህቦ በዓል 2 ዝተባሃለ ድማ እምነትን ተሓጓስን እየን እምነት እውን ኣለዎ ተሓጓስ እውን ኣለዎ በዓል ሓደ ዝተባሃለ ግን እምነት ጥራሕ ዘለዎ ሰብ እዩ እምነት በይና ይተድሕንን እዚ በዓል ሓንቲ እምነት ሒዙ ከኸይደ እውን ምስኡ ካልኦታት ክውስኸሉ ኣለዉ ይብሉ እቶም ሊቃውንቲ ቤተ ክርስቲያንና እሞ ካብኡ እቲ ጎይታ ምስ መፀ እንታይ እዩ ዝገብር ንሰለስቲኦም ኣገልገልቲ ከከም ግብሮም ወሃቦም
نتبع الحمشت تصوعه مص خلنا خلو داغم كمصي غويتانا إيسوس كريستوس نعلم كحلفا داغم مصيو نخلها ناس استرحنا خبنا أي عم معرف إسران ربعة إسران حمشين تتقيس له كلها ناس واتر إتان موت الله معلتي ناي كلها أنا مصاتيا أنا زموت الله معلت مصاتيا بدحري عن السهيلن بهيوت إن هالله صبوا صريحة تنسيه خصنا حلني مسموت كن السالو السهاي لذي غويتا داغم كمصيو نناي إيدوم هو مالتيو نتبع الحمشته نتبع الحمشته زتوهاو صقا زتمهار بت ناي تمرت እኳ ተወሲድናስ ንዋዕሉ ተማሂሩ ብዙሓት ማስተምሂር ምጸንሐ አንተ አሙነ ገልጋለ ብንእሽተይ ተአሚንካ ኢኻሞ ብዙሕ አምነካ ይይድዎ ብንእሽተይ ተአሚንካ ዝብሎ ዘሎ ታኒ እሽተይ መንያ ታዕድሜና እያ ዕድሜና ንእሽተይ እያ ተበዚሓ እኮ ካብ 70 ካብ 80 ይትበዝሕን 70 ወይ 80 أبوزح خشمك أقول خلّك عب سماي ناي سماي عدمينا قل نوحيه شيح يكون مليون يكون بليون يكون تريليون يكون بوزح يبصروا شيح مليون تريليون قصر اللوي هلك اللوي هلك مسافرتي بصروا كندوزيل كذا يود عب سماي عدمي وناك زهير حنت زي أيام قال أيد ما عالمية تا بنيشتي تأمين كذا ولا زان إشتي إذا عالم زي أصدقائيا نيشتي يا حلافيتي يا خنتي عفت زي يحلف عفت عويز وخونا منقصة سمايات نايزل العالم يوت يبنى مالتي سلذي نافت تحقواس أتو ياو نام منقصة نملائكتي نعونا تم أقلقل تصوعي نزي أمونا أقلقال زي نام تحقواس بوتا أتو خلق الله نملائكت تصوعيو داقم اسمس أقويتانا إيسوس كريستوس نتي فريسب نعنا نايزل العالم يوتي الملائكت عدل الدولة نام منقصة سمايات أتو بعل حمشته بعل كلتا استوهالهم كوم أيو تبع الحادث استوهالجن أنت هوكي بارع أنت خفوق بارع أنت خفوق بارع ما تقول قاليم نتحانتس من تايكوا نسوي دو كويت فان نسوي كان نجيدو متريفون نعيكون زنورس من تايك أبير كايا خلو قالك زهير تمهيرو نوعلو تمهيرو نسوي زي يمهر سوي توليو فرا زي فر سوي تخوينو أفتدا جمس تايب لنا نزي فرنا سوات أنت خفوق نمنتهي كان نخلت سلسلة دكاي من نجار كان تحت مهار كاي قالك زي فيروس نخلت سلسلة دكاي من نجار كان نيركا أنا بعلي بجرنة يسقى كسف حنير أيلو كسعات تيجي نفس ألمات وصودوا مالت كأوي محرنا نبغى هالنمسات وصودوا مالتيو الذي كهزي أنت أين نمهار زخوركم نيك زهير بيت السل إذا قالك زهير قويتنا يسكر زموس ولا مسالي نحن خنون كهزي أنت أين نمهار أمون أقل قال مخان تجاور هير تمسجينه أنت روحهن أمون أقل قالته هاي تودي ستار سيون السيانيرا أنت أمون روحهن أقل قالي بنيشتي تأمين كأخمو نامناي تحقواس بوت أخير عويق شمك أيهولو ولدنا من تايلا مسلو بورك نتأمنس بتشارك فطنا تشارك تقرب لما نعات زي سرعوا ورك تيوكايون يسرك كان مالتي أنا عاد سوات كسرح وصرح خلو 10 قرش يودقوا نتا 10 قرش تزيل علكايا أو منتبال هذا جن نعم توصيدا ما أي زي مني لهم كم سرح خمسة هاي كل يوم جزاهير أملاخنا لما زامدر ندهلنا ومنات مجال نخن كون قالوا نخن سمع تمهيرنا نخنمهر فقيدنا لنا إحنا خن تحين جبر لنا تمهرنا يا تمرتي ندك ساعات كنستمر قال لنا ما نتيو جن أمونات كن بحالنا قام تخفوا أقل قال خين قون جن أمونات دينا نحنا جن شجر لنا وإنجيل تمهرنا زي ما تمهرنا قداسي تمهرنا كل تمهرنا ممهرام كوينا لا بيت كريستياننا كود خايا انت عايز ولا عين لنا انجرا في اللقا وانجرا دلينا بيت كريستياننا دورينا ندحر نخير كوينا تماكليتنا سلا زي تتقمنا لك زهر كقاصعنا سلا زخونه نبيت كريستياننا بتغات كنغلغل لنا نيوكم ممهران بيت كريستيان حدا يوم غواي زرغيهم سبكت وانجيل او دمر زولو نحنا دما دخلنا خنمهار لنا ما هنا دما نحنا حزب كريستيان بيت كريستيان نخيت دكي ممهران نخيت قمي ممهران غواي بتينوم ناب عالم كي يخودو بيت كريستيان تولد الوان نخيت خون فوق زلنا نمتاي حدا فوق بيت كريستيان نسبكت وانجيل ينون ገንዘብ ዘለናስ ንቤተ ክርስቲያን ነኸንበልና ማለት እዩ ካለ ድማ እዚ ንመምሃራን ስለዚህ መምሃራን ተግሂና ከምቲ እሙን አገልጋለ ለዓልን ታሕትኒና ህዝቡ ክነምራ ታስተማሃርና ያስ ንሰብ ክነምራለና ዓብይ ስራሕ ናይ ቤተ ክርስቲያንና ስብከት ወንጀል ሰቢኽና ህዝቡ ክነድሕነለና ንሕና ድማ ኩላና ክርስቲያን
እቶም መምህራን ከምህሩ ከለዉ ታዝ ተማሃርናያ ንሰብ ከነምህር ኣለና ኣብ ገዛ ሰብኣይ ንሰበይቱ ከምህር ኣለዎ ንደቁ ከምህር ኣለዎ ቃል እግዚኣብሔር ኣብ ገዛ ከምዚኣ ጌርና ከነምህር ይግበአና ማለት እዩ ብዝበለፀ ድማ ተኣምስ ኣንስትስ ንደቀን ንሰብኡተን ንቤተሰበን ንመሓዛና ቃል እግዚኣብሔር ከነምህር ይግበአና እሞ ጾሙ ወጸልዩ ሰንበታቲሁ አክሩ ከመ ገብርኄር ለእግዚአብሔር ተቀነዩ ኢሉ ነይሩ ቅዱስ ዳዊት ማለት እዩ ንክንጸውም ኣለና ጾሙ ጸልዩ ሰንበት ኣኽብሩ ከም ገብርኄርስ ንእግዚአብሔር ተቀነዩ ወይ ድማ ተገዝኡ ይብለና ኣሎ ሞይስ እንታይ ኢሉ ነይሩ ገብርኄር ወገብር ምእመን ገብር ዘአስመሮ ለእግዚኡ ብፁእቱ ገብርኄር ኢሉ እሞ ስለዚ ንሕና ድማ ህዝበ ክርስቲያን ታሰማዕናያ ቃለ እግዚኣብሔር ሰሚዕና ንሰባት ኣስተምሂርና 30 60 100 ፍሪና እግዚአብሔር ድማ ንዑ አንቱም እሙና ተገልገልቲ ኢሉ ናይ ዘለኣለም ህይወት ንኽበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቓዱ ይኹነልና ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር